علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی رہے ہاں کوٹ کندو خان، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، اوورسیز ہاں محترم جیہڑے ماڑے سامنے بیٹھے ہیں، محمد اقبال ناں انہاں نا، انہاں کول گل بات کرنی ہے، انہاں نال گل بات کرنے ہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ اللہ نا احسان۔ اللہ پاک خوش رکھے۔ اللہ پاک تساں کی بلایا۔ جی۔ تے اللہ خوش رکھے۔ مہربانی۔ تے ماڑی وی اے مثلاً پریشانی ہے۔ جی جناب، کیہڑی پریشانی ہے؟ بہو پلیز۔ کہ میں ہن عمر رسیدہ بندہ ہاں۔ جی۔ ہن 87 وچ پیساں اگلے سال۔ ماشاءاللہ، اللہ صحت دے۔ تے ہن مجبور ہاں، کیونکہ اتھے اس بھراؤ بڑا پریشان کیتا۔ جی۔ اس قبضہ کری گھندا مکانے پر۔ کیا ناں بھائی نا جی؟ بھائی نا ناں ہے لال حسین۔ لال حسین، اچھا۔ ہاں۔ تے اس قبضہ کری گھندا مکانے پر۔ کدوں کیتا جناب؟ اے ہن اس ماڑے خیال ہے 2000 سی پہلے کری گھندا سی۔ اچھا۔ تے پھر میں اسی سمجھانا رہیا، نہیں سمجھنا۔ جی۔ اے مافیا بنی گیا۔ اچھا۔ جائیداد نا وی آخیا اتھے اس کی ونڈ۔ جی۔ تے آنا جتھے گیا ہے نا، کیس کیتا ہی، اوہے ونڈی تے دیسن۔ اچھا۔ ہاں، تے میں ہن جناب اتھوں 3000، 20 سیر آٹا مشیناں پروں کالونی چ ہونا، تے 20 سیر آٹا 3000 نا او کھانا۔ تے اے جائیداد جیہڑی ہے ساری سماجی ہے، نہیں ونڈنا۔ اچھا۔ ہن سمجھو؟ جی۔ تے مکانے نا وی مقدمہ لگایا۔ جی۔ تے میں ہن ظاہر ہے دن بدن ہن عمر رسیدہ بندہ ہاں۔ جی۔ تے جانے وی اوکھا، اچھنا وی اوکھا۔ انگلینڈ تو؟ انگلینڈ سی۔ اچھا۔ تے اسی مقدمہ وی لگایا، سمجھائی سمجھائی رجی گیا۔ اس نے وچ کوئی او چیز نہیں پینی جیہڑی خدا نا خوف جیہڑا ہے اس کی تے اے نہ کرے مارنا۔ اچھا چاچو، یہ گل سو بہو مکی، جس جگہ مکان سو بنایا سی، جی جی۔ یہ جگہ سنے اپنی سی، کس نی سی؟ جگہ اے ماڑے والدین نی، دادے پوترے نی سی۔ جی۔ اساں نے مثلاً والد تے او دادے پوترے سن۔ جی۔ انہاں بیچارے او مری گئے۔ جی، بڈھیاں سن، اللہ جنت نصیب فرمائے۔ جی۔ بیویاں، او ساڑے تائے نے پترے نے۔ اس نے جو ایک بچہ سی، او بیچارہ اسے طرح ہی، مثلاً نہیں سی ذہنی توازن ٹھیک، تے او بڈھی دو، اس نی ماؤ تے متریئی، انہاں می بلائی، آخیا سی وی توں تبادلہ کری گھن۔ جان ادلہ بدلہ کری گھنو ہے۔ ادلہ بدلہ کری گھنو۔ سمجھیو جی؟ جی۔ توں اوکھا ہی۔ تے میں آخیا وی جے میں مثلاً تساں جگہ تبدیل کرسو تے میں بناساں اتھے۔ کیہڑی سنی کیتی سی تقریباً؟ اے ماڑے خیال 84، 85 دی گل ہے۔ 1984، 85 چ؟ ہاں۔ اچھا، پھر؟ تے پھر اتھوں انہاں نال تبدیل کیتی، والد صاحب موجود سن، اے وی موجود سی۔ انہاں می تے کوئی ہور بندے گواہ ہیں واقعے سو جگہ تبدیل کرتی سی کوئی؟ او تہاڑے بابا محمدین۔ ماڑے بابا؟ جی، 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 ٹھیک ہے۔ صدیق نے والد۔ جی، جی۔ او تائے ہوراں نے ملیر پھپھے سن۔ جی۔ انہاں کی بلایا۔ جی۔ پھر بڈھی نا بھانجا سی، پنو نو۔ جی۔ اس کی بلایا۔ جی۔ پھر کاچھا بلایا اتھوں، افسر ناں سی اس کنڈکٹر سی۔ اچھا۔ اس کچھی ہے، پہلے ماڑی اتنی انہاں کول کچھی تے ہندی ہے۔ جی۔ سمجھیو؟ تے پھر مکان کیہڑی سنی شروع کرتے تساں دوبارہ بنانا؟ ماڑے خیال وچ اس ویلے تھوڑا شروع تھی بنانا، بعد وچ جیہڑا تبدیل جگہ کیتی ہے، مثلاً اس ویلے بنانا شروع کری دتا نا، 84، 85۔ تے پیسے انگلینڈ چوں بھیجنے نے ہو، کسے بندے تھرو یا آپوں چھڑنے پاکستان دے؟ اصل بات ہے، اس ویلے صحیح پچھو نا، تے ساری دنیا یہ ایجنسیاں نے تھرو پیسے بھیجنے سن نا۔ جی۔ ہن سمجھو؟ جی۔ جس وچ کوئی رسیداں یہ وہ کوئی نہیں۔ جی۔ ہن سمجھو، جی۔ جیہڑا چٹ چانن تکنے اس ملک وچ، جی۔ یہ سارے اسے طرح بھیجنے نے نا۔ جی۔ تے بہرکیف ہن ثبوت جیہڑا او اے ہے کہ ایجنسیاں نے تھرو بھیجنے نے آں، تے پیسے لبھی جانے نے۔ انہاں کاروبار چلائی رکھیا لوکاں ساریاں۔ اچھا۔ تے پھر تساں جسلے مکان بنی گیا، کیہڑی سن وچ وڑ گئے اندر؟ 1984 چ۔ جی۔ تے مثلاً ہوئی گیا۔ پھر اے ماڑے خیال وچ 87، 86، نہ، 96، 97 چ اے موو ہوئی چلا آ گیا۔ ٹھیک۔ میں اس نے کول پچھیا، میں آخیا، اوئے توں والدہ کی تے خالہ کی اس جیہڑا پہلا مکان سی، اس نے دیہ وچ، آبادی دیہ وچ، اس نے چھوڑی تے توں لا گیا، کیاں گیا ہے؟ جی۔ میں پیسے خرچ کیتے سن، میں پیسے کتھوں آندے سن خرچو؟ ہن سمجھیو؟ جی۔ پھر اس بعد وچ جناب، میں آنا وے توں می ادھا دے اتھوں۔ میں آخیا، ادھو ادھ نہیں ہونے مکان، تے دو ساڑے کول مکان، تے تو جتھے رہنا سی، اتھے ٹکیا رہیا نا۔ جی۔ پہلے کوئی گل اس طرح نی ہوئی ہے تہاڑے نال، جے تو میں ادھا دیساں، اے کرساں، او کرساں۔ جی۔ اس واسطے کوئی گل نہیں ساڑے، ماڑے تے تہاڑے درمیان۔ تے تساں ہن انہاں بزرگاں کولوں منگی ہے، کوٹھی خالی کرو، مکان خالی کرو، کدوں گل کیتی سی آخری واری انہاں نال؟ او بھائی، میں اسی آخیا تو آنا نا، میں اسی آخیا نا، تو جا بن کیوں ہے اتھے اپر؟ جی۔ کیونکہ میں بڑا بھرا ہاں، او نکا۔ جی۔ اتھے رہنا سی نا۔ جی۔ اے وی مکان ہے نا، اچھی تے کوئی تکے نہ ہوئی اس مکانے کی کیا ہے۔ جی۔ یا اتھے کیاں بھرا بکھ ہونے آئے نا۔ تے فیر تساں چچا کیس کیتا سی انہاں پر؟ فیر نہیں سی بجھنا تے میں کیس ہی کرنا سی، ہور کیا کرنا؟ کتنا ٹائم اگے کیس کیتیاں؟ اے 2018 وچ۔ اچھا، اچھا۔ دوست۔ سمجھی گیا، جی۔ تے ہن کیس چلنا۔ کیس چلنا۔ اور تاریخ کدوں سی؟ تاریخ ہے دسمبر نی 9 تاریخ۔ چلو، اللہ تعالیٰ انشاءاللہ تے اللہ یہ کوئی مدد کوئی کرم کرسی انشاءاللہ۔ لیکن جیڑے جج صاحب ہاں، وکیل صاحب ہاں، انہیں کی یہ گزارش کرنا کہ چھان بین کری کے فیصلہ سنا۔ بالکل۔ تے باقی تساں نے کوئی بندے گواہ اتھے آئے ہیں، واقعی تساں نی جگہ سی، تساں مکان شروع کرائے یا تساں پیسے بھیجے ہیں؟ اس صورت حال وچ جیڑے طاہر پتر سن، جی۔ انہاں پہلے آخیا پٹواریاں نے سامنے۔ جی۔ ہک سا آخیا کہ جگہ جیڑی ہے اس تبدیل کیتی ہے، پیسے نا می نہیں پتہ۔ جی۔ وہ بھی اسے کیٹیگری چ ہے۔ ٹھیک۔ سمجھیو؟ جی۔ جیڑا اے طاہر پتر ہے، بڑے طاہر پتر اس پٹواری نے سامنے شہادت دتی ہے، جی، کہ جگہ بھی اس تبدیل کیتی ہے، پیسہ بھی اس میں خرچ ہویا ہے۔ جی۔ اگے ہن عدالت وہ بھی انگلینڈ لینا، تے لگا جانا، تے ظاہر ہے بھی اچھنا نہیں تاریخ پر۔ ظاہر ہے۔ شہادت ہے۔ صحیح۔ اور پٹواری نے سامنے انہاں دو طاہر پتراں شہادت دتی۔ اس پیسے نا نہیں آخیا، پر جگہ تبدیل کرنے نا آخیا کہ میں جگہ تبدیل کیتی۔ ظاہر ہے، جگہ تبدیل کیتی سی، اپنی ذات میں کیتی سی، اپنے مفاد میں کیتی سی انہیں۔ ہاں۔ تے ہن کیس لگا، چلو ساڑی یہ دعا جے جج صاحب ہاں، وکیل صاحب ہاں، او وی چھان بین کری کے فیصلہ سے کیس نا، کیونکہ جان تساں وی دینی ہے، انہیں وی دینی ہے۔ بالکل۔ تساں دو سکے بھائی سو، تساں نے گھر رولا بنتا، ماڑی دعا ہی ہے اللہ تعالیٰ تساں نے کوئی معاملہ ٹھیک کرے۔ تے اگر دوئی پارٹی کو اپنا موقف می دینی چاہے، میں انہاں نی وی حاضر ہاں۔ تے باقی ماڑی دعا ہے چاچا تساں اللہ تعالیٰ صحت دے، کیونکہ تساں بزرگ آدمی ہو۔ میکی یہ گل سنی کے بڑا دکھ لگا، کوئی سکا بھائی، بھائی نال یہ کم کری گیا۔ تے باقی میں انتظامیہ نے یہ گزارش کرنا، خدارا دوئے بھائی ہاں، اج وی ہک ہاں، کل وی ہک ہاں، تساں فیصلہ اپنے اللہ ہی حاضر ناظر کے کرو، تاکہ انہاں نی دلزاری نہ ہوئے۔ تے باقی تساں کو چاچا ثبوت سی، تساں ثبوت دیو، انشاءاللہ تساں نے کئی فیصلہ ہوسی۔ ساڑی دعا ہے۔ جی، ایک بندے مثلاً برادری نا اس شہادت دتی ہے نا۔ جی، ماشاءاللہ۔ اتھے عدالت وچ۔ جی۔ سمجھیو؟ جی۔ میں جھوٹ نہ مارنا، اللہ نہ جھوٹ مارنا۔ جی۔ میں جیڑی بھی گل کرساں، خدا کی حاضر ناظر کری سکاں۔ صحیح گل ہے، ماشاءاللہ۔ ہن سمجھیو؟ جی۔ تے میں نہ اپنی ذات واسطے، اپنے پیٹ کی خاطر جھوٹ نہ بولنا کدے بھی۔ اللہ نہ بلائے۔ جی، چلو، جیڑی بھی میں گل کرساں، صحیح کرساں، انشاءاللہ۔ ماشاءاللہ۔ اس کی جائیداد ہے، وہ بھی نہیں بننا۔ یہ گھرے نی زمین ہے جی۔ جیڑی اتھے گھر چ ساڑی زمین ہے، پیو دادے نی، تے او وی میں آخیا اس کی ونڈ۔ تقسیم دعویٰ کیتا، کوئی کیس کیتا سی تقسیم دعویٰ خالی؟ کرنے آلا، اصل بات ہے، نہیں نہ بجھنا۔ اگر بجھی جائے تو بہتر ہے، اساں آپس گھر گل مکی جائے، صحیح سوہنی گل ہے۔ ٹھیک ہے، میں چاہنا کہ ماڑے نال اے بہی تے گل کرے۔ اس نے وچ جو کچھ میں اس نے نال مثلاً جے تے زیادتی کراں نا، پھر وہ آکھی سکاں۔ تے تساں چچا کوئی آنڈی گمانڈی پڑوسی بھالی کے گل مکائی نہ سکنے آپس وچ، عدالت جانے ضرورت نہیں؟ گل تو بجھنا ہے، گھیرا کیتا نے نا، دادے پوترے جڑے سب سے پہلا رشتہ۔ اچھا۔ سمجھیو؟ بڑا افسوس کیتا پہلے گھیرا، دے چھوڑے نے پٹواری کی بیان۔ تے ہن شہادتاں شہادتاں جانے، اگے نہیں جانے۔ ہن اتھے کہہ کوئی کرے؟ چلو، ماڑی دعا ہے اللہ تعالیٰ تساں نے معاملے ٹھیک کرا۔ اللہ ہی ہے، اللہ پاک ہی ہے نا، جی، ہمارا ساتھی۔ انشاءاللہ۔ اور کیا پتہ ہے لوگ کیا کرنے تے کیا نہیں کرنے۔ ہاں؟ چلو ناظرین، ہن چچا گل سے ختم ہوئی گئی ہے۔ تے میں گزارش کرساں، جی، تساں کے بھی، جی، ذرا آیو تے ہمارا جیڑا حالات نا، اے ہن تساں مثلاً دیسو اخبار وچ یا جس طرح بھی، جی، تے اے تساں دی بڑی مہربانی ہے۔ اوکے، نو پرابلم۔ مطلب کوئی اللہ پاک مہربانی کرے۔ انشاءاللہ بہتر ہوسی۔ سو، اتنی ماڑی گزارش ہے۔ اور اس میٹر وی چینج کری چھوڑیا، سپلائی ماڑے نانا ابے ہوراں لوایا سی۔ اچھا۔ بجلی نا۔ جی۔ میٹر، سپلائی میٹر۔ اچھا۔ او وی اس جناب مقدمے نے دیا تو اپنے نام پر کرائی چھوڑیا۔ اتنا ظالم بندہ ہوئی گیا۔ بڑا افسوس لگا جی۔ ہن سمجھو؟ تے جیڑا تساں گھر میٹر لگا، او کس نام پر ہونا؟ اے جیڑا جس طرح میں رہ گیا، جی۔ اے والد صاحب نے نام پر۔ ٹھیک ہے۔ اجے اتھے چلنا۔ جی۔ تو بہرکیف ہن میں تے اس وچ آں نا، نہ دھوبی کا کتا، نہ ادھر کا، نہ ادھر کا۔ اوہو۔ میں رہنا تے آیا اتھے، جی۔ پر میں اس خرچہ اس واسطے تے نہیں سی کیتا ہوئی، او جائی تے رہ۔ سمجھ گئے؟ صحیح گل ہے۔ میں اے لوکاں اگے اور انتظامیہ۔ عدالت اگے وی اپیل کرنا کہ اچھو تے دیکھ بھال کرو مکاناں نی، اگر اس نے وچ کوئی کمی ہے۔ سر، کمشنر مقرر کرو، تھوڑا خرچہ کرو۔ ہیں؟ ایک ٹیم بناؤ، محکمے اجازت کنی کہ نائب تحصیلدار، تحصیلدار، اسسٹنٹ کمشنر سارے اچھی کے تکاں، چھان بین کراں، انشاءاللہ فیصلہ وی جلدی ہوئی جاسی انشاءاللہ۔ تو بلکہ میں کوشش کرساں، وکیلاں کی آکھساں کہ کوئی کمیشن مقرر کرو۔ مقرر کرو، جس نے اتھا جلی تے مکان دوئے تکی کن۔ جی۔ پر جے میں اس کی کوئی نقصان دینا چاہاں، جی۔ یا اس نی حالت خراب ہے مکانے نی، جی۔ نو سمجھنے؟ جی، سمجھ۔ تے میں اس نے قصوروار ہاں۔ تے او وی میں مکان سنبھالیا جس دھیاڑے نا، او ادھر گیا، سمجھیو؟ تے انہاں نی چاچے نی ڈیمانڈ کیا ہے بھئی، مکان خالی کرنے نا یا کرساں؟ مکان او آنا می ادھا اتھوں دے، ادھا۔ اپنی ڈیمانڈ کری رہیا۔ آئے ہو۔ نو سمجھے؟ اس کی یہ پتہ نہ جس ویلے اساں کی پیوریاں، ماڑے باپ انگلینڈ سن تے تائے بنڈی تے دتی سی 4 گز او جگہ، اس کی پتہ نہ، او کس طرح اتنا قانون نافذ کرنا ماڑے پر؟ چلو، اللہ خیر کرسی انشاءاللہ۔ تساں نا جیہڑے پیغام ویڈیو نے تھرو، سوشل میڈیا نے تھرو سارے سنساں۔ تے اور کوئی گل کرسو یا بس کراں؟ اپنی مرضی ہے، بس کری چھوڑو۔ اوکے، اللہ حافظ۔ ماڑی تے اتنی گزارش ہے کہ ماڑے حق چ کوئی ماڑی مثلاً کوئی گریہ زاری سنائے۔ انشاءاللہ۔ تو اس نے پر فیصلہ کرے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا، لوک کرنے ہے کوئی نہیں۔ می وی ادھر آنے تو دبی جا، اس کی وی آنے دبی رکھو۔ غلط گل ہے بھائی، تساں دوئے سکے بھائی ہو۔ میں وی یہ گزارش کرنا میڈیا نی سعادت نال کہ تساں دوئے بھائی آپس خوش باش رہو، تساں دوئے آپس وچ بہی کے گل بات کری کے گل مکاؤ۔ عدالت وچ دوڑسو، بزرگ آدمی ہو، ہن تساں انگلینڈ تو سپیشل بجنے وچ آیا کہ تساں سپیشل تھا آئے ہو، زیادہ سفر نہ کری سکنے، بزرگ آدمی ہو۔ تے باقی یہ دعا کرنے اللہ تعالیٰ سب کرم کرے۔ اللہ یہ کوئی مہربانی جی۔ کرے تے ایسا لوگ بڑی مشکل۔ بڑی مہربانی جناب۔ اللہ خوش رکھے تساں، اللہ صحت دے، جزاک اللہ۔ اللہ پاک تساں کی بھی اس نی جزا دیسی۔ مہربانی۔